بسم الله الرحمن الرحيم. إلى حضرة رسول الله صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم ونفعنا بهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا الزبير رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا أخنس رضي الله عنه وبسيدنا أرقم رضي الله عنه وبسيدنا أسعد رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أنسة رضي الله عنه وبسيدنا أنيس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا بجير رضي الله عنه وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا براء رضي الله عنه وبسيدنا بسبسة رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثابت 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 رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبار رضي الله عنه وبسيدنا جبر رضي الله عنه وبسيدنا جبير رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حارث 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 رضي الله عنه
وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارث رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حباب رضي الله عنه وبسيدنا حبيب رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا هريث رضي الله عنه وبسيدنا حسين رضي الله عنه وبسيدنا خارجة رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خبيب رضي الله عنه وبسيدنا خداش رضي الله عنه وبسيدنا خراش رضي الله عنه وبسيدنا خريم رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خليد رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خنيس رضي الله عنه وبسيدنا خواتم رضي الله عنه وبسيدنا خولي رضي الله عنه وبسيدنا ذكوان رضي الله عنه وبسيدنا ذي الشمالين رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه وبسيدنا رافع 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 رضي الله عنه وبسيدنا ربيع رضي الله عنه وبسيدنا ربيع رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا رخيلة رضي الله عنه وبسيدنا رفاعة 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 رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد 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 رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سائب رضي الله عنه وبسيدنا سبرة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سليط رضي الله عنه وبسيدنا سليم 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سحيل رضي الله عنه وبسيدنا سحيل رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سويبة رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا صفوان رضي الله عنه وبسيدنا صحيب رضي الله عنه وبسيدنا صيفي رضي الله عنه وبسيدنا ضحاك رضي الله عنه وبسيدنا ضحاك رضي
الله عنه وبسيدنا ضمرة رضي الله عنه وبسيدنا طفيل رضي الله عنه وبسيدنا طفيل رضي الله عنه وبسيدنا طفيل رضي الله عنه وبسيدنا طليب رضي الله عنه وبسيدنا ضحير رضي الله عنه وبسيدنا عاصم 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 رضي الله عنه وبسيدنا عاقل رضي الله عنه وبسيدنا عامر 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 رضي الله عنه وبسيدنا عاذ رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبادة رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عبد الربي رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبدة رضي الله عنه وبسيدنا عبسم رضي الله عنه وبسيدنا عبيد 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 رضي الله عنه وبسيدنا عبيدة رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عجلان رضي الله عنه وبسيدنا عدي رضي الله عنه وبسيدنا عصمة رضي الله عنه وبسيدنا عسيمة رضي الله عنه وبسيدنا عطية رضي الله عنه وبسيدنا عقبة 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 رضي الله عنه وبسيدنا عكاشة رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عمير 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 رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عويم رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عنام رضي الله عنه وبسيدنا فاكه رضي الله عنه
وبسيدنا فروة رضي الله عنه وبسيدنا قتادة رضي الله عنه وبسيدنا قدامة رضي الله عنه وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا لبدة رضي الله عنه وبسيدنا مالك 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 رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا مجذر رضي الله عنه وبسيدنا محرر رضي الله عنه وبسيدنا محرز رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مرثد رضي الله عنه وبسيدنا مصطهم رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا معمر رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا مقداد رضي الله عنه وبسيدنا مليل رضي الله عنه وبسيدنا منذر رضي الله عنه وبسيدنا منذر رضي الله عنه وبسيدنا منذر رضي الله عنه وبسيدنا مهجع رضي الله عنه وبسيدنا نضر رضي الله عنه وبسيدنا نعمان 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 رضي الله عنه وبسيدنا نعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنه وبسيدنا واقد رضي الله عنه وبسيدنا ودقة رضي الله عنه وبسيدنا وديعة رضي الله عنه وبسيدنا وحب رضي الله عنه وبسيدنا وحب رضي الله عنه وبسيدنا هانيم رضي الله عنه وبسيدنا حبيل رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله عنه وبسيدنا أبي عوّري رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبة رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي حسن رضي الله عنه وبسيدنا أبي حنة رضي الله عنه وبسيدنا أبي خارجة رضي الله عنه وبسيدنا أبي خزيمة رضي الله عنه وبسيدنا
وبسيدنا أبي خلاد رضي الله عنه وبسيدنا أبي داود رضي الله عنه وبسيدنا أبي دجانة رضي الله عنه وبسيدنا أبي سبرة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي سليط رضي الله عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي شيخ رضي الله عنه وبسيدنا أبي سرمة رضي الله عنه وبسيدنا أبي الضياهي رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه وبسيدنا أبي عبس رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي قتادة رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي قبشة رضي الله عنه وبسيدنا أبي لبابة رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنه وبسيدنا أبي مليل رضي الله عنه وبسيدنا أبي الحيثم رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي اليسر رضي الله عنه ونفعنا بهم في الدارين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا من جميع الأحوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الآيات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم وبالشهداء البدريين وبسائر الصحابة أجمعين أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع وأن تصرف عنا الطاعون. اللهم نور بالعلم قلوبنا واستعمل بطاعتك أبداننا وخلص من الفتن أسرارنا واشعل بالاعتبار أفكارنا. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا وعصمنا فيما بقي من أعمارنا. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق سيدنا محمد وآله الأبرار برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم بحق جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.